Wala dinya xweş bû ama ev xweş wisa bitanda. Vî çelê gişî duwan de re Efrînkê girt. Xwe vê biharê dûn Abu Ezîz çawa ye Abu Ezîz? Hele hele Karûnê we çi dike çi nake. Ya pirtqala distê min nagê ya. Ya pirtqala mayî tê wê jî rake de karûnê. Sere me jêr tê wala. Abu Ezîz çawa ye? Mala sağ ol. Kazaba te Wallah baş arab keşkar zaketin ya. Vaa. Eyvallah. Fetî neheya ama û ber bavê xwe keşka dake çûne. E ma zêştar çi biştar bixwîn? Xwendin nema bikêrîn tê ya. Na nexwîne nexwîne. Şarabê pî. Şer mitrogê bikirim. Te kirîba baş. Ana ştar bêjim lo. Bêj bêj. İle kodek dîp. Kuna iştihaliye zêde nebêj min nebêj çi dixwazim. Ya bu Ê çend hezar qak ji min lazim lo. Çend hezar wereqat. He. Ma tu nizanî îro giyayî 10-15 mehê hîme fon nasandin. Nebêj ya bu 14 mehê Eid el-Hub ya. Ha yani hîn ne giyayî 15 mehê. Na ya. Ya Xwedê tu zanî ka tiştî bêrîkan tiştî hep ew tabii çend hezar wereqat tê yek û nîv. Yek ştare û nîv ji me re. Heger te qebûl kir. Çi? Te kayî ji werî ka. Ka ka ka. Te xwe bide birî ya ez te zanim ê te. Erê tu jî wilo li bavê xwe wer xwe bide birî. Xwe bide birî. Ê ka te ji xwe re yek vedî. Kuro dev zorê car te xelas bû te ji xwe re yek nedî. Ev ji me kêm mal. Rehma Xwedê lê. Ka tu çi yem kirî? Ya bu du bê banda neh daketim çi xweş kim. Weziyekê tûla yê dijî. Ha, tûla yê. He. Du bê banda çiqa mezin qey 100 metro. Qey tûla yê nîv metro. Erê ma ya bu ez teftik meftik ez giş bikim. Ez yekê şibr û nîvekê hijê kêlo bûm. Erê cîle naz şulon. Ulan ya. Ya Xwedê o ji rubê Sağ be. tu qamûnî ka xwe Sağ ol ya bu ahval te be. tu bê banda. Ew serê govendê bigirim ya bu. Ben beriya davet nakim. War xwînê bid, war xwînê bid, bisketim de de de. Xwe hawiye dem hawiye. Rote zû bide. Yo mirim ya. Ya de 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 me jemela kan bo cû poşengî û gûlo karan ser xwe te çi heyt ruhbanî karan. Na zanim ya sêra diketiye her de ji bo ay te Şeref hamiş 29 ma ekê hazirê xwe Eid el-Hukm. Elbette çanî me ne got tarîxê ji bo bêj te çanî. Ey boş fikra xwe bêjim ji bo te nefsa min çêkine. Aa çiftad la na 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 am caiz am hediyam caiz. Ma kizat kizat derevat kule. والله هديام جائز لا وأفشار ما يمت فرات مسرات دوزي ميشكل زي بكرم جي. ببنوقا شيخ شعطا درگیسا me ez nefsa fikra te çênak. يا بو هما بنوقا شيخ وبشحاطات درگیسیاته از اون فكرات شنا بعد تديكش. Romo goze 14 mehê rabim lo. Ez ser çavê xwe bişo. و زي راس ليخم جم ادوات منزليه. خوش راجل كرتونك برادا چه؟ كرتونك برادا برادا كده جرب يعني. ونا لو كرتونة برادا فالا. ها ايه. زي راجل كرتونة برادا وزي سكو عربوكا بغدي فيلم ها صور بكم باجكي صور ليخم اه ريباني بسر ريباني لون خوشك بكم ايه ستيكر منظري وي ايوه وزي بدين جيكي اه وزي بدك ساخر بشام زي بوال فلانجي وزي كرتوني جديد يمور اه وستيكر مي وقتا بي زي با اه تخوازي كتكي جنوي شما جنوني بود كنت جيبي فقر فقر كتكي بيولوش تترسل انا تو ليش بابا بس منا بيني وبينك راك خوش منا رودي نص كيلو يعني نص كيلو يعني منا تنداي برسون دي لا مش تنقول وقعت تشيناكم اه بس بس وقاقم شعطا دركي سامج اه مش حاطط الكتاب اه وقعت تشيناكم لبس صلابي از چلو بکم جای انت کردونا برادی بونه. Ez xwe te kartona xesalê diçim. Wala heta sala bê çi fena. Ka ka da ka dekeve ka dawê ji min pişîne. Ya Muhammed Rabbê min îro çend roj ketim ez nemaze bêje çilo bikim lo. Kuro çima çima qey çi bûye? Yo kuro hevala sehba me Ê min gudis de de milad ayê jî hatibû. Ê İja Amed bê ellem billem te ji min re nefsa yê bîne. Ya îdil hubbe. Ka şilo bikim te hel dor detine. Şerefa me ev sê roj alemek gerim got gizdeyînkî bikim ez zirim cem bî zirim cem bî rotî xwe da alî. Ecîz xwe da alî. Ji xwe bilindo ji ber min baz da. Kes nizan bê hemû çû kuê dekê. Kuro ji var ji êwî ti carî nebe ka pera. Şerefa me belkî te alî kilo çi? Xwedê em jî me wek te min dest sehba xwe ber. Dev jê ber dev jê ber piştî Eydil Hub. Em serê xwe mirtah kir min wê hezir kir ji niha de. Wala. Wala. Piştî Eydil Hub rokê di dua siya çara pênca neh lê wer. Em Xwedê min serê xwe mirtah kir û min wilo kir. Ji min berî Eydil Hub isbuhekê wilo kir ji bo nebê Eydil Hub hat û dev ji min berda. Wala fikra serê min bixwe zengulîska ca xwe bidizim. Heqê çi qey serê wer? Belkî bi nêvî ez ji lê vegerim ez ji pera têxim ser di belkî ya ya. Ya bizabite. Ya bizabite çima? Xelas. Xelas te bidiz. Zengulîska ca xwe bînim. Nêvî min nêvî te. Ez da te min vegerîn ha li wisa ca xwe vegerîn. Ê bi Xwedê divê tu bêhna xwe sakê di dua li min fire. Na birê ez dema te ez ê te ji xwe bikim. Yanî bera di hezrê de bi. Bera di hezrê de ba te em hîna ma xwe hezir. Ê xelas xwe bimeşî. Tamam. Mutfağım derazgenî bûn ya wan yaqînê kir dinya xweş bû. Piçkî serdar tezwîc war kirin. Wala piçkî war Aziz Ali mikra Aziz nermar. ابو عزيز هلا هلا وقت ما كان تقول قحفن يا اخي والله ما باقيش كنيا وما بابن يا كي جهادي ورمي يا ما تركار يعني راجوا بدون يا ابو عزيز شاي صار شتكي قدام باكش كذا كتن تجينا غريب فاكش كذا نحيا فاكش كذا كتن ما تشتري شيء اشتري بخوين لا نخوي شراب بي اشتر من تركيا بكرو ما كان ما ما ازي اشتغل كما تتشنا كرا يجي لون زلتور مانا ايوه اذا انا مبيني ايه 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 الفكرة ولا الباطل تنالو فكرة كراش بو عيد الحب ها ايه ايوه ها الخمام حيري زي چند فكرة اشكمي إذا تفكرة ده تشوش بده بري كاتا ولا تشن جواز نكر إيه بخدي كشتي قشتر بيش بكيري تناي خلاص بيش بيش هيك كيش خروام نقين هي والله جوا بيركاته متجوز الشباك يجر ومتكات تجي دعوة تليفون كت قلت اسكار يكا دخبازة حزارة جر بكر وشخوا وهوالك ما هو ما يجيش يقولك جر بكر يا ليتنا يا أخي ما بشي جاتك قصة ما قايدة عرفت فكرة أنا لو ما قلت فكراك يا خوش بدي مع على أساس بخدي تشتجمع هرتيش تشكي خو بده بدي تشكي خور بدي ما فكراك هاجيران چی؟ عدا شيرو هينا أنا جاري يعني بابا هي- شاوینا تشكي كبيرتني شغل شغل اه از بكم بالي يا ابو از صندوقك كيشيكو ايه صندوقك يبدا بالو إيه تشتيخ انت بس اشتيخ يعني يا خلاص يا اخي از الدورام نبي تشتيخ يعني المهم فما اساس دبرات اما تشي صور دي تيخي ما صحيح مجدان الصور دبر انا تشتغل بعجان او ترمبي مازوتي او جي صور اذا خير ما خدتي بچاك سر تبلیغ ستا باش نقوله ور سؤالي ور ور دروب گوای ور کام نبی که دروب تا اما مش عجله خویای نه داکتی اما بگی نمی ور سؤالي يلا من چنان داکت ور جد جد داکت وا راش لا جد سؤالي باز تمام يلا بام جاني داکت. Kodaka vardır. Kodaka bir tane kurucu mu gücü mü? Kuru bir tane o da kesketim hadi lo da kavur. Bir acele var. Kuru bir taraf aliyedin aliyedin aliyedin. Kodaka var ya da al kuş da da kuş da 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 biz lo. Ara diş boçiye. Ya kapsam kuş tam şu durup elopses ya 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 tına ne da da faraş. Romano tejim te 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 m te boşe gibi mero tejim te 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 bez dakab hawiyat Ya من كان بدرو به من كشت ما خستان لو كاوكي خراب نظامي. كان بسلوكات انا چه عيد الحب حاضر فيه. شو؟ عيد الحب؟ عيد الحب؟ يعني هدية قضاء يعني. بخديا براد ديما مقاب تديت بري چارمها مش خور قولك چنان هر روجي حرو از آدم آدم الحوشي در برا خلو از آدم اي اي وجا عيد الحب مقازي بلي چارمه اره والله چارمه زانه او قلانا بود طولة تدلو وخيدانا خرماي. نالو قزمان بود طولة بود طولة يعني. بخدي فكرات خوش ايه متزانم كنا من محل عزيز. قولا عزيز الشريف هسه نظامي. قولا خيونا اختار قولا تفلوش جاو پر پريت كيفن حراب تشوم خوركيسك دبر ما قولا جديدان هف. خوش تعبان. حرو كيسك اول ما اظن شكل. وروجع عيد الحب هذه بسر نه خسارتي ولا برافت ولا لا والله خدي فكرة دقيقة خوش خاصة تعبا تيلو مش والله تشار ما يمازدم هزدو على كاكا دقائق جيم كبلي تقري هذا خراب نظام يسخو قربغات يا اخي ما يستاهل دق بنيت بياخذ. عيد الحب هاي الليلة وناسك عيدين عيد الحب. عماد افشار روس كتم هفته باش من حد يبي خير يا شوي شو تشبوي عيد الحب انا يجيك شو تشبوي. ايه تخواز شب يعني هدياكي بتعبا خجر بدك خواز ملوش كي بتعبا خجر وا خدي ايمه براسي شتر بيجم وحذر كرو بري عيد الحب حفتيك ام وحذر كر بس بشتي عيد الحب خدي دلين مسافة يا زي فقر يا اخي بشار ناس دخم سبها ازرانازي نيفي شبيز نكام هم شغل كاشاكم از هما تيد فكرو خلاص بشتي عيد الحب زليغة تقرم وسري خلوي اري سري خو مرتاح بكم هاو شرف برنج محمد قاعد بعقل دلك برنج شما قيد شكلي افشار ما هي بقول كيف يقول لك شان نبو افشار ما هي اف ده انا احلو بويه وبجير طعبا خطا خدي قنج خوش كري ماشي زاني با ويولو كري ما هيجي ولو كري بابا فات شو ايم والله كسيج من نقول مو حذر كروان شو خلاص تشتي عيد الحب زليغة تقرم قاعد شو مرة بيجي شكل حمد ما حد بحمد بس ما ملو هل؟ لو انا حوشة مالا جيراني متنا؟ ايه سلو بريد لو حوشة وات تجاكولن اشبار دا عبد اشبار دا عبد انا بش اهولو كيف حمد نبع عقلية؟ وقصور صور يرو بشف ساعات دوي بشف تدوكي مرة شدرة تدوكي مرة تيك الحوشة بس من هاي تشتاب حوشة قش سترين تبيت لقافك لقاتي بدي تمام بس من حسابين بكلو قربان والله دريم مسافة وبلكي زليفة قرم أزي هما قول كي جيب ديمي قول كي تاني؟ قول كي تاني هما بلكي جبوش مع زنبلو أصرابهم شو من أخويا؟ وحسابي خو ساعات دو كيم ربك بكها دوني فيها دوني فيها لبك دور وربان بابا عيد الحب هاي الليلة وناسك عيدين.